بلوچستان ءُ خیبر پختونخوا ءِ ماحولیاتی نمونے ءَ یک پیری پدا پولیو وائرس ءِ تصدیق۔ بلوچستان ءَ اے سال پشین ءُ ڈیرہ بگٹی ءَ ماحولیاتی نمونے ءَ پولیو وائرس گندگ بوتگ۔ پشاور ءِ علاقہ مسلم ٹاؤن ءِ سیوریج ءِ آپ ءَ پولیو وائرس ءِ تصدیق، جبکہ پشاور ءَ اے سال ءَ 13 ماحولیاتی نمونے ءَ پولیو وائرس ءِ تصدیق بوتگ۔ پشاور ءَ پولیو وائرس ءِ افغانستان ءَ گوں مماثلت ایر کنت۔ پاکستان ءَ تنیگت ءَ 35 ماحولیاتی نمونے ءَ پولیو وائرس ءِ تصدیق بوتگ۔ بنجاہی حکام ءِ ردا بلوچستان ءَ اے سال ءَ پشین ءُ ڈیرہ بگٹی ءَ ماحولیاتی نمونے ءَ پولیو وائرس گندگ بوتگ۔ پشاور ءَ اے سال ءَ تنیگت ءَ 13 ماحولیاتی نمونے ءَ پولیو وائرس گندگ بوتگ۔ صوبہ بلوچستان ءُ خیبر پختونخوا ءِ ماحولیاتی نمونے ءَ یک پیری پدا پولیو وائرس ءِ تصدیق۔ بلوچستان ءَ اے سال پشین ءُ ڈیرہ بگٹی ءَ ماحولیاتی نمونے ءَ پولیو وائرس گندگ بوتگ۔ پشاور ءِ علاقہ مسلم ٹاؤن ءِ سیوریج ءِ آپ ءَ پولیو وائرس ءِ تصدیق، جبکہ پشاور ءَ اے سال ءَ 13 ماحولیاتی نمونے ءَ پولیو وائرس ءِ تصدیق بوتگ۔ پشاور ءَ پولیو وائرس ءِ افغانستان ءَ گوں مماثلت ایر کنت۔ پاکستان ءَ تنیگت ءَ 35 ماحولیاتی نمونے ءَ پولیو وائرس ءِ تصدیق بوتگ۔ بنجاہی حکام ءِ ردا بلوچستان ءَ اے سال ءَ پشین ءُ ڈیرہ بگٹی ءَ ماحولیاتی نمونے ءَ پولیو وائرس گندگ بوتگ۔ پشاور ءَ اے سال ءَ تنیگت ءَ 13 ماحولیاتی نمونے ءَ پولیو وائرس گندگ بوتگ۔